lecture قراءة. la calligraphie هو فن الخط العربي، هو اللي كنشوفو هنا في الصورة، فن الخط العربي. La calligraphie est l'art de la belle écriture. C'est un art très vivant et très apprécié au Maroc. La calligraphie fait partie des arts de l'islam. On la retrouve dans des livres, dans l'architecture et aussi dans des peintures modernes. Elle est souvent utilisée comme élément décoratif. Sur les murs des mosquées, on peut aussi voir dans certains salons marocains des tableaux de versets du Coran en calligraphie richement décorée. On écrit avec un calame. C'est un roseau taillé en pointe et de l'encre sur du papier. L'apprenti calligraphe se forme auprès d'un maître car les règles de la calligraphie sont très strictes. Il doit s'entraîner chaque jour après de longs efforts. Il peut devenir lui aussi un grand artiste calligraphe. Oui, je répète, la calligraphie. La calligraphie est l'art de la belle écriture. C'est un art très vivant et très apprécié au Maroc. La calligraphie fait partie des arts de l'islam. On la retrouve dans des livres, dans l'architecture et aussi dans des peintures modernes. Elle est souvent utilisée comme élément décoratif sur les murs des mosquées. On peut aussi voir dans certains salons marocains des tableaux de versets du Coran en calligraphie richement décorés. On écrit avec un calame, c'est un roseau taillé en pointe et de l'encre sur du papier. L'apprenti calligraphe se forme auprès d'un maître car les règles de la calligraphie sont très strictes. Il doit s'entraîner chaque jour. Après de longs efforts, il peut devenir lui aussi un grand artiste calligraphe. نديرو القراءة المتأنية بالنسبة للناس اللي عندهم صعوبة في القراءة. نديرو كلمة بكلمة، إما يحاولوا يتبعوني يردوا مورايا أو يحاولوا يسبقوني باش من نقرأ أنا تكون صح لا برونونسياسيون ديالو. لا calligraphie. La calligraphie est l'art de la belle écriture. C'est un art très vivant et très apprécié au Maroc. La calligraphie fait partie des
arts de l'islam. On la retrouve dans des livres, dans l'architecture et aussi dans des peintures modernes. Elle est souvent utilisée comme élément décoratif sur les murs des mosquées. On peut aussi voir dans certains salons marocains des tableaux de versets du Coran en calligraphie richement décorée. On écrit avec un kalam, c'est un roseau taillé en pointe et de l'encre sur du papier. L'apprenti calligraphe se forme auprès d'un maître car les règles de la calligraphie sont très strictes. Il doit s'entraîner chaque jour après de longs efforts. Il peut devenir lui aussi un grand artiste calligraphe. الكلمات اللي مختار نصعبها هنا l'architecture, art d'imaginer et de construire des bâtiments, maisons, mosquées. l'architecture هو الفن المعماري، هو فن ديال التخيل وديال البناء، العمارات، المنازل والمساجد. décoratif
qui décore اللي كان ديكوراتيف اللي كنزوقوا به ولا كنزخرفوا به ولا كنقادو به شي حاجه كردوها زوينه كي رون كنزوقوها كي رون بلو جولي كنرد شي حاجه مزيانه كيزوقها دي ريغل ستريكت هي قواعد صارمه كون دوا ريسبكتي اللي ضروري علينا نحترموها غنشرحو دابا لا كاليغرافي هو فن الخط العربي. La calligraphie est l'art de la belle écriture هو الفن ديال الكتابة الجيدة. C'est un art إنه فن très vivant فن حي جدا يعني جديد وحي يعني من الفنون الحية est très apprécié au Maroc بزاف الناس كيعجبهم معجبون به في المغرب. La calligraphie fait partie des arts de l'islam. هذا في الخط العربي هو من الفنون ديال اللي مرتبطة بالدين الإسلامي. On la retrouve كنلقاوها في الخط العربي dans des livres في كتب dans l'architecture في الفن المعماري et aussi dans des peintures modernes وأيضا في الصباغة العصرية. التقنيات ديال الصباغة العصرية كتستعمل هذا الخط العربي. Elle est souvent في غالب الأحيان souvent utilisée يستعمل comme élément décoratif بحال عنصر من عناصر ديال التجميل وديال الزخرفة وديال الزواق زوقوا به. C'est sur les murs des mosquées في الحيوط ديال المساجد. On peut aussi voir ونقدروا نشوفوا أيضا dans certains salons marocains في بعض الصالونات المغربية. Des tableaux de versets du Coran كنلقاو واحد دي تابلو يعني دوك اللي كيتعلقوا في دوك اللي كيكونوا عندهم كوادر وكيتعلقوا في الصالونات كنسميو دي تابلو دو فيرسي دو كوران كيكون فيها آيات قرآنية بحال ديك سورة الإخلاص ولا كتلقى فيها آية الكرسي ولا هذه كتكون في الصالونات المغربية. En calligraphie richement décorée مزوقا بزاف. On écrit avec un كلام كنكتبو بواحد كلام هو واحد القصبة. C'est un roseau taillé هو بحال واحد داك اللي كيكتبو به في الجوامع ملي كيتعلموا الدراري الكتابة غوزو طايي كيكونوا منجروه من الراس ديالو طايي منجور اون بوينت مقر في الراس ديالو et de l'encre sur du papier والمداد على الورق. لابرونتي اللي كيتعلم هذا الفن هذا لابرونتي جايه من لو فيرب ابروندر تعلم ولا لابرونتيساج التعلم. كاليغراف لابرونتي كاليغراف اللي كيتعلم هذا الفن هذا ديال الخط العربي سو فورم يتكون كيتعلم اوبري دان ماتر كيكونوا شي واحد اللي استاذ في هذا الخط العربي كار لان لي ريغل دو لا كاليغرافي القواعد ديال الخط العربي سون تري ستريكت هما صارمه جدا يعني ما تبقاش غير تجي وتبقى الميم تكتبها هكا ولا الكاف تكتبها هكا داك الشيء عنده القواعد ديالو اللي ما خصكش تتجاوزها. il doit s'entraîner chaque jour خصو يتدرب على باش تطلق يدو يوميا. après de longs efforts من بعد واحد المجهودات كبيره il peut devenir يقدر يولي lui aussi هو ايضا un grand artiste calligraphe واحد الخطاط كبير. غنمشيو للأسئلة. observe la photo شوف هاد الصورة هادي. peux-tu lire ce qui est écrit واش تقدر تقرا لنا هاد الشيء اللي مكتوب هنا. ربي يسر ولا تعسر وكملوها حاولوا تقراوها كاملة. ثانيا souligne ce qui est vrai غتسطر على داك الشيء اللي صحيح. لو تيكست بارل دي تيسور دو تابي هاد النص كيهضر على دوك اللي كيصاوبوا الزرابي.
Le texte parle du déroulement de la cérémonie du thé. واش كيهضر على كيفاش كدوز ديك الحفلة ديال الشاي. Le texte parle de l'art de la belle écriture. هاد النص كيهضر على فن ديال الكتابة الجيدة. غتسطروا على الجواب الصحيح. هنا lis le texte. قرا النص. Où peut-on voir de la calligraphie؟ فين نقدروا نلقاو هاد فن الخط العربي؟ فين كنشوفوه؟ كوش لي بون ريبونس. تكوشي كاع الأجوبة الصحيحة. Dans des livres. واش كنلقاو في الكتوبة؟ إذا كان في الكتوبة علم. Dans un hôpital. واش في المستشفى؟ علم. Dans des salons صالونات. Dans des mosquées. علم عليها. Dans une classe. علم عليها إذا كانت صحيحة. غنعلمو على الجواب الصحيح. 4. Qu'est-ce qu'on utilise pour calligraphier؟ شنو كنستعملو باش نديرو الخط العربي؟ باش كنكتبو واش بالستيلو، واش بالريشة، واش بشي قصبة، واش يعني راه داكشي شفناه في النص. Je m'évalue. À quoi sert la calligraphie dans une mosquée؟ باش كتنفعنا هاد الفن الخط العربي في الجوامع. Qu'as-tu retenu de ce texte؟ شنو استفدتي من هاد النص هذا؟ غتوقف الفيديو بطبيعة الحال كيف ديما وتمشي تجاوب بقلم الرصاص في الليفر ديالك ولا بشي الاختصار ديال الوثائق ونرجعو نكملو نصحو. هنا observe la photo شفتوها وحاولتو تقراو. Souligne ce qui est vrai. الجملة الصحيحة هي le texte parle de l'art de la belle écriture. هذا اللي صحيحة. هنا فين نقدروا نلقاو هاد الكاليغرافي؟ نلقاوها في الكتوبة، كنلقاوها في الصالونات، كنلقاوها في دي موسكي في الجوامع. حتى هنا ممكن نقبلوها، حتى هاد الأجوبة ممكن دون ان اوبيتال تقدر تكون هاد الكاليغرافي كاينة في لوحة ان طابلو معلق في السبيطار ولا في شي بلاصة في شي مصحة. هنا دون اون كلاس نقدروا نلقاوها في شي ان طابلو تاني معلق في القسم عادي. 4. كيس كون يوتيليز بور كاليغرافي؟ شنو كنستعملو باش كاليغرافي وباش نكتبو باش نديرو فن الخط العربي؟ نيتيليز ان كالام واحد القصبة، دو لونكر اي دو بابي. كنستعملو قصبة اللي كنكتبو بها والمداد والورق. هنا اكوا سير لا كاليغرافي دون اون موسكي؟ اش كتصلح لنا هاد الكتابة ديال الخط العربي في الجوامع؟ Dans une mosquée, la calligraphie sert d'élément décoratif. كنزوقو بها، ما كاينش شي حاجة اللي كتر، حنا كنزوقو بها. Qu'as-tu retenu de ce texte؟ شنو استفدتي من هذا النص؟ La calligraphie est un art. استفدت بأن فن الخط العربي هو فن. On peut apprendre la calligraphie. أننا نقدروا نتعلموه. وهنا كيسالي الدرس.